अस्सलाम वालेकुम दोस्तों, मैं थोड़ा बिरा मलिक हमीद सलाम अर्ज करदा। उम्मीद करना कि सारे दोस्त अब आप ठीक हो सन ते अल्लाह पाक सारे दोस्तों को अपनी हिफ्ज़ व अमान च रखे। दोस्तों, कल एक दोस्त मैंने रबता किया। रबता तो तकरीबन 10-15 दिहाड़े पहले एक दोस्त नाल रबता थींदा रही है। व्यूवर इन मेरे चैनल दे दिन ते उन्हें एक अपनी ज़ाती हिस्ट्री जी है ना उन्हें मेरे नाल शेयर की ते रिक्वेस्ट की ने कि उन्होंने कहानी मैं अपने चैनल के उत्ते अपलोड करा, क्योंकि उस आखे कि जिहड़ी अजियत दे विच मैं गुजरदा पिया भी कोई दोस्त इस अजियत दे विच न गुजरे। यकीन करो कि उसकी कहानी सुन के मैं को आपको भी बड़ा अफसोस लगे। तो दोस्तों, सारे जेडे ये देहाती इलाके हैं ना, असा लोग देहात दे रहने वाले अपनी गैरत दे नां दे उत्ते कत्ल व गारत बहुत ज्यादा करते हैं। कोई भी आदमी होवे गुस्से दे विच आके वो कत्ल कर देना, लेकिन उस दे बाद वाले अंजाम ते असा सोचेंदे हैं। जेडे दोस्त मैंने रबता किया है हक मैं उनकी कहानी उस दी जबानी सुनाना। तो उस आखे कि सिर्फ एक गुजारिश की कि भी मेरा नाम ते मेरी जहाद जिथों का मैं रहने वाला भी ये जरा शो न थी वे, मैं कि इंशाल्लाह ये मैं शो न कर। तो उस दोस्त आखे भाई इवें कि मेरा ताल्लुक भाई एक छोटी जात के लोगों नाल है, भी असा जिवें जना छोटी जात वाले हैं। उस असा दू भिरा, एक मेरा वड्डा भाई है, उस तो छोटा मैं हाँ। मेरे वड्डे भाई का जड़ा एक उच्ची जात वाले एक बंदे नाल कहीं गाल दे तू बहस मुबासा चलता पिया थे। उन्होंने दा रौला पै गया। चिट्टे दी उस मेरे भिरा को फैर मार के ते मार छोड़ा। ढेर सारे बंदे मौके के उत्ते बहरहाल बंदा हिम्मत की कि उस बंदे को मारन वाले को मौके के उत्ते बंदा नप गिदा पुलिस के हवाले कर दिता। चिट्टे दी का कत्ल आई ते बेशुमार गवाह हैं मौके दे। केस चलता रहा, आखिर वो बंदा सजाए मौत थी गया। उस वो बंदा सजाए मौत थी गया। वो पैसे वाले हैं, सारे को जरा ना सारे ते प्रेशर है भी तुम राजीनामा करो। असम तुसा जल्द मेरा वड्डा भिरा है वो ड्राइवरी करांदा एक जमींदार को। असा उस जमींदार को गए भी असा तो गरीब आदमी है ते उन्हों का बड़ा प्रेशर है राजीनामे वास्ते। उस थोड़ा राजीनामा मैं करे उन्होंने जड़ा ना बई तुसा उन्होंने सट नहीं बचा सकते थे, मैं थोड़ा राजीनामा करे। ये सिलसिला चलता रहा। कई गाली वो नैन मने दे ते कई गाली ये नैन मने दे। इतने दी बंदा उन्होंने सजाए मौत थी गया। फैसला आ गया, सजाए मौत थी गया। हूँ दिहाड़े नेड़े लगन लग गए थे। उन्हें आखा बंदा तो सारा जड़ा ना ये फांसी चढ़वाए थे, हूँ क्या करूँ। वत उन्हें उस जमींदार की मेहनत तरला किया, यार सारा राजीनामा करा दे, थोड़े को मुलाजमत करेने हैं। अखीर मुकदी मुकाऊं के उन्होंने उत्ते उस टाइम कोई 2 एकड़ जमीन ते लड़की का रिश्ता इन्हों की डिमांड है। भाई 2 एकड़ जमीन ही गिनसू थारे को लड़की का रिश्ता ही गिनसू ता असा राजीनामा करे सो, अदरवाइज सारा कोई राजीनामा को। उन्हें आखा भाई जमीन दे सकते हैं, 2 की जाए 4 एकड़ गिन गिनो, रिश्ता नहीं देंगे। उन्हें आखा बस सारा राजीनामा को नहीं।
برحال جلے ملاقات تے وینے ہیں اندے نال وہ راضی نہ کرو میں ایک تے جڑا نا میرے کہن ٹائم ہی بلیک وارنٹ نکلا سن تے میں کو ٹنگ رہے سن انہاں کہ وہ جو رشتہ منگتے ہیں کہ کروں آ کے رشتہ دے جیویں کرو میں کو کڈو میں مزید نہ رہ سکتا اخیر انہاں دا فیصلہ تھیا بھئی او ساکو رشتہ دے سن تے دو دی بجائے رشتہ دے سن تے 1 ایکڑ زمین ہی دے سن جڑی 1 ایکڑ زمین دے سن او بھی اس لڑکی دے نام ہو سی اساں کا ٹھیک ہے جی وہ 1 ایکڑ زمین انہاں اپنی بچی دے نام کرائی تے اون دا نکاح اس بچی دا اس آکے میرے نال تھی گیا وڈا برات میرا فوت تھی گیا ہے چھوٹے چھوٹے ہوندے بچے ہیں جوانی دے وچ لگا گیا وہ ہن میں جڑے شادی کیتی اس کہ بھئی شادی تو بعد والا جڑا میرا سلسلہ ہے نا وہ بڑا اذیت والا سلسلہ ہے شادی دیہڑ اساں انہاں کو راضی نامہ لکھ کے دے دیتا سارا نظام اساں کر دیتا دلہن آ گئی سارے گھر اس لڑکی جیڑی میری بیوی ہے میں اس دی ہمت کو داد لینا کہ وہ میرا ساتھ لیتا ہے وہ کہ اس ٹائم میری بیوی دی زندگی اجیرن ہے وہ کہ بھابی میری جن دے گھر والا قتل تھی آج وہ 24 گھنٹے کو تانے مریں دی تو قاتلی دی بہن ہے تیرے بھرا قتل کی چاہیے تیرے بھرا میرے سر دا سائیں کر کے دائی اندے جڑے میرے بھتریجے وہ بھی نفرت کریں دے میری بھابی نفرت کریں دی میری گھر والی کو میری ماں نفرت کریں دی ہے اس آ کے گھر دے وچ ایک واحد میرا پیو ہے جڑا اندے سر تے ہاتھ ہی رکھ دے تے او کو اپنے بچڑا سدے دے بھئی کئی دفعہ جڑا نا بھئی یاراں دوستاں رشتہ داراں مشورہ تے یار تو علیحدہ تھی ویں کیوں اس عذاب دے وچ زندگی گزریندا پئی اوں آ کے یار کیویں علیحدہ تھی ونجاں میری ماں بڈھڑی ماں ہے میرا بڈھڑا پیو ہے میں انہاں کو چھوڑ سکنا وہ بھرجائی ہے میری اون دے بھرجائی دے بچے بھرا دے یتیم بچے انہاں کو کون انہاں دی پرورش کرے گھر دے وچ ایک فرد واحد فرد جڑا میں کماون والا تاں اس کہ میری گزارش یہ ہے کہ میرے حالات دیکھو میری بیوی دے حالات دیکھو یار انہیں کم کرنے کو پہلے کہ یہ جڑی ورنی دی رسم ہے اس کو ختم کرو یہ نہیں ہونی چاہیے قانون دے مطابق جڑا فیصلہ ہے وہ تھی ہونا چاہیے آ کے دیکھو کہ میری بیوی دے کے حالات ہیں وہ سر رات روندی رہندی یقین کرو ڈی کو تو جڑا نا بس انہاں دے سامنے اس آ کے بھئی ودی رہندی ہے لیکن راتی جڑا نا اس کو بڑا روندی ہے وہ دی جڑا نا میرا کیڑا قصور ہے جو میں تو تمہارے بھرا کو نہیں مارا جو میں کو جڑا نا 24 گھنٹے جنا تانے مینے میں کو مرین میرا کیڑا قصور ہے میری کیڑی غلطی ہے وہاں کہ یہ بھی میری بیوی دی ہمت ہے کہ کدا اس اپنے پیکاں دے کو کدا اس چیز کا ذکر نہیں کیتا ہمیشہ یہ آدھی کہ میں تھا بڑی خوش ہاں لیکن اس آگے میں کو پتہ ہے کہ کتنی اذیت نال وہ زندگی بسر کرے دی پئی ہے تو اس آگے یار فیصلے ضرور کرو اللہ دے نام تے معاف کر رہے ہو اللہ دی رضا دی خاطر معاف کر رہے ہو لیکن ایک کم نہ کرو اس آگے کیونکہ میں یہ بھگتا ہی بیٹھا میرے سامنے ہے اس آگے میں بھی کٹدا اس گال دیتے میں اگر اپنی بھابی کو آکھاں بھی تو مہربانی کر تا او الٹا جنا نا میرے تے ناراض تھیں بھی تو اون دی سائڈ کرے نا تو رن مرید ہیں تو انہیں چپ کروانا بھائی بھر جائیے میری بیوہ تھی گئی ہے اندر چھوٹے چھوٹے بچے تو دوستو انہی کی جڑی ویڈیو ہے ایک بھائی دی گزارش تے میں اپلوڈ کیتی ہے تھوڑے واسطے تے دوستو میری بھی یہ گزارش ہے کہ قتل و غارت کو اچھی گال تھا نہیں اللہ پاک ہر مسلمان کو محفوظ رکھے تے اللہ پاک ہر مسلمان کو اپنی حفظ و امان وچ رکھے تو دوستو کل تک اپنے برا ملک حمید کو اجازت رب سونے دے حوالے اللہ حافظ